رب ذوالجلال جون نعمتون، پر رب ذوالجلال فرمايو ان ساري نعمتن کان ٻي جڳهه تي رب ذوالجلال قرآن جي اندر فرمايو يا ايها الناس قد جاءتڪم موعظة او انسانو او انسانو تحقيق آيو توهان وٽ مان پاليندڙ جي طرفان سهڻو واعظ. ڇا ڳالهايو قرآن ۾ نصيحت آ نه. ڪير ڳالهائڻ کان ڪري ٿو وڃي. قرآن ۾ واعظ آ نه. واعظ جي معنيٰ نصيحت، واعظ جي معنيٰ هدايت، واعظ جي معنيٰ گاريون گند ناهن، واعظ جي معنيٰ گلا غيبت ڪجي نه، واعظ جي معنيٰ هدايت. رب ذوالجلال فرمائي انسانو! تحقيق مان پاليندڙ جي طرفان آيو توهان وٽ واعظ، موعظة من ربڪم، اهو مان ڪتاب توهان ڏي موڪليو آهي، جنهن ۾ توهان جي لاء هدايت آهي، اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آهي، جنهن ۾ توهان جي لاء نصيحت آهي، اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آهي، جنهن ۾ منهنجي توحيد جو بيان آهي. اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آهي، جنهن ۾ آدم عليه السلام جو بيان آهي. اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آهي، جنهن ۾ نوح عليه السلام جو بيان آهي. اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آهي، جنهن ۾ ايوب نبي جو بيان آهي. اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آهي، جنهن ۾ يونس نبي جو بيان آهي. اهو ڪتاب مان توهان کي ڏنو آهي، جنهن ۾ دائود نبي جو بيان آهي. اهو ڪتاب مان توهان کي ڏنو آهي، جنهن ۾ سليمان نبي جو بيان آ، اهو ڪتاب مان توهان کي ڏنو آ، جنهن ۾ يعقوب نبي جو بيان آ، اهو ڪتاب مان توهان کي ڏنو آ، جنهن ۾ يوسف نبي جو بيان آ، اهو ڪتاب مان توهان کي ڏنو آ، جنهن ۾ موسيٰ نبي جو بيان آ، اهو ڪتاب مان توهان کي ڏنو آ، جنهن ۾ فرشتن جو بيان آ، اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آ، جنهن ۾ قيامت جو بيان آ، اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آ، جنهن ۾ عيسيٰ نبي جو بيان آ، اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آ، جنهن ۾ محبوب محمد جي ختم نبوت جو بيان آ، اهو ڪتاب مان توهان کي عطا ڪيو آ، جنهن ۾ مصطفيٰ جي معجزات جو بيان آ، اهو ڪتاب مان توهان کي ڏنو آ، جنهن ۾ محبوب محمد جي معراج جو بيان آ. رب ذوالجلال قرآن جي اندر فرمايو، موعظة من ربڪم وشفاء لما في الصدور. ڪيڏي توجه ادا. درود شريف پڙهڻ لاء سان پڙهو. درود شريف ڏاڍي پڙهو. اللهم صل علي سيدنا محمد وآله واصحابه وازواجه واهل بيته وآبائه اجمعين. مان عرض پئي ڪيم ته اهو ڪتاب جنهن ۾ سهڻو واعظ آ، الله فرمائي وهديٰ ان ڪتاب ۾ توهان جي لاء هدايت آ، ورحمة هي قرآن رحمت وارو ڪتاب آ. رب ذوالجلال جي ذات جو قسم آ، قرآن به رحمت آ ته محمد عربي به رحمت آ. الله فرمائي وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين الله فرمائي جيڪو مان ڪتاب نازل ڪيو آ، اهي ڪتاب توهان جي لاء سفارشي به آ، ان ڪتاب توهان جي لاء شفا به آ. شفا به معنيٰ مفسرين به لکي آ ته جيڪو قرآن مجيد تي عمل ڪندو، جيڪو قرآن مجيد کي پڙهندو، جيڪو قرآن مجيد جي حڪم احڪامن تي هلندو، قرآن ان جي سفارش ڪندو. قرآن ان جي قبر ۾ سفارش ڪندو، حشر ۾ سفارش ڪندو. الله جو قسم آ الله فرمائي ورحمة للمؤمنين. ۽ اهو قرآن توهان جي لاء رحمت آ. اچو قرآن شافي به آ ته رحمت به آ. محمد عربي شافي به آ ته رحمت به آ. دنيا جا مسلمانو جڏهن رب ڪعبه جو قسم محبوب مصطفيٰ سان سمجهي تابعداري ڪندؤ، مصطفيٰ سان سمجهي سنت عمل ڪندؤ، مصطفيٰ. صلعم جي سيرت عمل ڪندو، مصطفيٰ صلعم شريعت عمل ڪندو. رب ڪعبه جو قسم آ، محبوب مصطفيٰ رحمت به آ، محبوب مصطفيٰ شافي به آ. رب ڪعبه جو قسم آ، محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي شفاعت توهان اسان کي قيامت جي ڏهاڙي نصيب ٿيندي. مصطفيٰ صلعم جي هٿاران رب توهان کي حوض ڪوثر جو پيالو نصيب ڪري. چئو قرآن شافي به آ ته رحمت به آ. مصطفيٰ صلّي الله سڀ چئو صلّي الله ڏاڍي چئو صلّي الله عليه وسلّم شافي به آ ته رحمت به آ. قرآن برڪت به آ. قرآن هذا ذڪر مبارڪ قرآن برڪت به آ ته محمد جا قدم به برڪت وارا آهن. قرآن رحمت آ، آقا مصطفيٰ به رحمت آ، قرآن به شافي آ، آقا مصطفيٰ به شافي آ، قرآن به برڪت وارو، نبي محمد جو اسم به برڪت وارو، منهنجي سائين جو جسم به برڪت وارو، منهنجي آقا جو لعاب برڪت وارو، منهنجي آقا جو پگهر برڪت وارو، منهنجي آقا جي نظر برڪت واري. منهنجي آقا جا هٿ مبارڪ برڪت وارا، منهنجي آقا جا قدم مبارڪ برڪت وارا، پر منهنجي آقا جو اسم به برڪت وارو. اسم سمجهو ٿا اسم ڇا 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 ڳالهايو. نالو مبارڪ منهنجي سائين جو نالو به برڪت وارو. دنيا جا مسلمانو ڪيڏي برڪت وارو. حضرت سفينه صحابي فرمائي ٿو رضي الله تعالٰي عنه فرمايو مان جهنگل مان اچان ٿو رستو بند ٿيو پيو آ پڇيم ڇا آهي چون شير اندر آ حضرت سفينه صحابي فرمائي ٿو منهنجي هٿ ۾ ڪا شيء ڪانه هئي مان ڏٺم ته شينهن ستو پيو آ پر منهنجي پيرن جو کڙڪاٽ ٻڌائين شينهن سجاڳ ٿي پيو. شينهن جهنگل جو آ، گجگوڙ ڪري اٿيو آ، پڇ مان ٺڪاء ڪري اٿيو آ، ماڏي هلڻ شروع ڪيو اٿئين. سفينه صحابي فرمائي ٿو، مان سوچيو ته مان وٽ ته ڪجهه ڪونهي ڪو. حضرت سفينه صحابي نظر نظر ملائي شينهن کي چئي ٿو، انت اسد البر و انا مولا محمد رسول الله صلي الله عليه وسلم. او جهنگل جا جانور هوش ڪجانء، او جهنگل جا جانور خيال ڪجانء، او جهنگل جا جانور عقل ڪجانء، او جهنگل جا جانور تون جهنگل جو شينهن آهين ته مان محمد جو غلام آهيان. حضرت سفينه صحابي فرمائي ٿو رضي الله تعالٰي عنه ته بيت الله جي رب جو قسم آ جڏهن مان آقا صلي الله عليه وسلم جو اسم گرامي مبارڪ نالو ورتم، شينهن جي نظر هيٺ ٿي وئي، اکين مان پاڻي وهڻ شروع ٿي ويو، شينهن منهنجي قدمن تي اچي ڪريو ۽ شينهن منهنجي آڏو ٿو هلي، انهي جي تون اڄ جيڪڏهن ڪو آفيسر اچي سيٽي جو ٽڙڪو ٿي ويندو، بابا روڊ صاف ڪر ڇو ته ايس پي صاحب ٿو اچي، جيڪڏهن رب ڪعبه جو قسم آ اهي سپاهي انتظار ۾ اڳم گاڏي ۾ اشارا ڪندا ايندا. روڊ صاف ڪيو ڇو ته ڊي سي صاحب ٿو اچي، ڪمشنر صاحب ٿو اچي، ايم اين اي صاحب ٿو اچي، وزير صاحب ٿو اچي، ٻڌو دنيا وارو بيت الله درب جو قسم آ، منهنجي محبوب مصطفيٰ جي اسم جي برڪت آ، منهنجي سائين جي عظمت ۽ مقام شان آ. حضرت سفينه صحابي فرمائي ٿو، اهو شينهن منهنجي آڏو رستي سان هلي ٿو، جيڪو جانور اچي ٿو ان کي سيٽي ڏي هڪل ڪري چئي ٿو پري ٿي وڃ، پري ٿي وڃ، رستو صاف ڪر جو محمد جو غلام اچي رهيو آ. منهنجي سائين جو اسم برڪت وارو. جيڪو الله کي به ڏاڍو پيارو آ. جيڪو الله کي به. منهنجي سائين جي نالي مبارڪ وٺڻ سان جنت جا سڀ در کلي پون. جنت جا سڀ در کلي پون. منهنجي سائين جو اسم گرامي الله کي ايڏو پيارو آ جو عرش تي لکيل آ لا اله الا الله محمد رسول الله جنت جي مين گيٽ تي لکيل آ لا اله الا الله محمد رسول الله سڀ چئو صلي الله عليه وسلم تڏهن ڪنهن الله جي بندي چيو آ رب کا پيارا نام محمد. سڀ چئو سبحان الله ڏاڍي چئو. بس مان دعا ٿو گهران مهمان خاص جي چير ته آيو آهي. ڏاڍي چئو سبحان الله. چئي ٿو رب ڪا پيارا نام محمد سب سي پيارا نام محمد رب ڪا پيارا نام محمد سب سي پيارا نام محمد چاند سي روشن نام محمد. ڏاڍي چئو سبحان الله. هي اسان جو ايمان اسان جو عقيدو آ. چي ٿو چاند سي روشن نام محمد شهد سي ميٺا نام محمد. چي ٿو چاند سي روشن نام محمد شهد سي ميٺا نام محمد دودھ سي ستھرا نام محمد دودھ سي ستھرا. نام محمد تڏهن چئي ٿو آذان ۾، ڪلمي ۾، تڪبير ۾، نمازون ۾، آذان ۾، ڪلمي ۾، تڪبير ۾، نمازون ۾، هي نام الٰهي سي ملا نام محمد، اي جنت تجھ ۾. اي جنت تجھ ۾ حورو قصور رهتي هين اي جنت تجھ ۾ حورو قصور رهتي هين مين ني مانا مين ني مانا مين ني مانا ضرور رهتي هين پر ميري دل ڪا طواف ڪر جنت ميري دل ۾ حضور رهتي هين. مولوي آقا جي قدمن تان قربان وڃان، آقا جي عظمت تان قربان وڃان، پر ياد رکو مسلمانو شرڪ ناهي ڪرڻو، بدعت ناهي ڪرڻي، آقا جي محبت برحق آ، جنهن جي دل ۾ آقا جي محبت ناهي اهو مسلمان ئي ناهي. اهو بس مان هڪڙو واقعو ڪري مان دعا ٿو گهران منهنجي پيغمبر جي صحابه جي صداقت منهنجي پيغمبر جي صحابه جو پيغمبر سان محبت ۽ پيار منهنجي آقا صلي الله عليه وسلم جڏهن هجرت ڪئي مڪي کان مدينه منوره آيا اچو ڪروڙي وارو مون کان نه پڇو محمد جي غلامن جي صداقت رب ڪعبه جو قسم سائين علامه مولانا کان نه پڇو مصطفيٰ جي غلامن جي صداقت ڪروڙي وارو باشعور مسلمانو الله توهان کي مڪي مديني جو ديدار نصيب ڪري وڃ مڪي توکي مڪي جا جبل به ٻڌائيندا ته محمد جا يار وفادار آ جاتي منهنجي آقا اشاري سان قبيس جبل تي چنڊ جيڪو ٽڪر اٿيو اڄ اهو جبل توکي ٻڌائيندو ته مصطفيٰ جو معجزو جاتي آقا نڪتو هجرت واري رات جيڪو رستو وٺي ابوبڪر جي صديق ڏي ويو اهو رستو توکي ٻڌائيندو ته آقا هتان ويو صديق اڪبر کي پنهنجو رفيق ڪري وتئين. دنيا جا مسلمانو! صديق اڪبر رضي الله تعالٰي عنه جڏهن منهنجي سائين سان گڏجي نڪتو پر پنهنجي گهر جي ڀاتين کي آقا جي خذمت ۾ مقرر ڪري ويو. توهان چوندؤ ابوبڪر ته آقا سان گڏجي ويو خذمت ۾ ڪيئن مقرر ڪئين؟ الله جو قسم صديق اڪبر پنهنجي گهر واري کي چوي ٿو مان مدني سرڪار سان سفر ۾ گڏ وڃان ٿو او منهنجي گهر واري! تون ماني تيار ڪجانء اها ماني تيار ڪري موڪلجو ته آقا محبوب کي کارائينداسين. گهر واري چوي ٿي، ابوبڪر! ماني ڪير آڻيندو؟ دشمنن جو گهيراء هوندو، دشمنن جو غلبو آ، ڪير ماني آڻيندو؟ صديق اڪبر پنهنجي نياڻي اسماء ننڍڙي کي سڏي چوي ٿو، اسماء پٽ! جي بابا! امان ايڏي آ، تون ننڍڙي آن، تو تي ماڻهن جو ڪو تصور ئي ڪونه ٿيندو. ماني پچي، اوندهه ٿئي، اها ماني مٿي تي کڻي پهچائجانء ته محبوب محمد کي کارائينداسين. عبدالرحمان پٽ کي چيائين، بابا، جي بابا، تون ڏينهن جو چڪر شهر جو هڻجانء، جاسوس به ڪجانء ته ڇا ٿا چون، اها رات جو اسان کي خبر اچي ڏجانء. غلام کي چيائين، غلام، جي سائين، ڏينهن جو ٻڪريون ڇوڙي پري جبل ڏي ڪاهي وڃجانء. سج هيٺ ٿئي، ڪاهيندو اچجانء، ڪاهيندو ويجهو ڪندو اچجانء. اوندهه ٿي وڃي، غار جي در تي ٻڪريون آڻجانء ته کير ڏهي محبوب محمد کي پيارينداسين. اچي ٿو ابوبڪر صديق جي اسماء نياڻي پهرين رات ماني ڏئي موٽي. جڏهن ٻي رات آئي. صديق اڪبر جي معصوم نياڻي تي ڪروني وارو ٻچن وارو خدارا پنهنجي دل تي هٿ رکو محمد جي غلامن جي صداقت ڏسو محمد جي غلامن جي اولاد جي صداقت ڏسو معصوم ٻچي صديق جي نياڻي جي صداقت ڏسو جڏهن ٻي رات طعام کڻي آئي آ ابوبڪر صديق جي نياڻي اسماء جي منهن ۾ نرڙ ۾ نشان آ، پٽي ٻڌل آ، ڌڪ لڳل آ. رحمت جي درياء جي نظر پئجي وئي. رحمت جا درياء ڏسي چون ٿا، اسماء جي منهنجا سهڻا، اسماء هي ڇا جو پٽ آ؟ اسماء ڇو پٽي ٻڌي ٿي؟ اسماء جي اکين مان لڙڪ اچي ويا. ننڍڙ معصوم ٻچو آ، چوي ٿي، سهڻا جڏهن رات موٽيس، ابوجهل رستي ۾ ملي ويو. سائين ابوجهل مان کي روڪيو. مان کي چيائين، اسماء ابوبڪر جي نياڻي هتي بيهه. مان بيهي رهيس. مان کي چيائين، اسان ڳولي ڳولي محبوب مصطفيٰ کي ڇتا ٿي پيا هو. اسان کي مون کي ٻڌاء تنهنجو ابو ڪاٿي آ؟ محبوب محمد ڪاٿي آ؟ سچي ڳالهه ڪر، ڇو ته جاتي تنهنجو ابو هوندو تاتي محمد هوندو. اسماء چيو، سهڻا! مان ڪوڙ نه ڳالهايو. مان چيومانس، ها خبر آهي پر ٻڌائينديسانء ڪانه. خبر آهي پر ٻڌائينديسانء ڪانه. سائين مان کي ڏاڍيون ڌمڪيون ڏنائين. مان چيو ڪونه ٻڌائينديسانء. سائين غصي ۾ اچي ويو، ڪاوڙ ۾ اچي ويو. زور سان مان کي ائين ڌڪ جو هنئين منهن ۾. آڏو وڏو جبل هيو، پٿر هيو، انهي پٿر سان منهنجو مٿو وڃي لڳو، سائين زور زخم ٿي پيو، خون وهڻ شروع ٿي ويو، منهنجا سائين منهنجا ڪپڙا خون مان آلودا ٿي ويا، منهنجي اکين مان لڙڪ وهي پيا، منهنجا سائين دماغ کي چڪر اچي ويا، مان چيو من ظالم کي هاڻي رحم اچي، پر نه سائين پوء به مان کي وارن مان وتئين، وٺي مان کي مٿي ٽنگي بيٺو، اسماء مان ساهه ڪرندوسانء، مان کي ٻڌاء ته ابوبڪر ڪاٿي آ، محبوب محمد ڪاٿي آ؟ مان چيومانس، او ظالم، او ظالم، جي تون ابوجهل آن، مان ابوبڪر صديق جي نياڻي آن، منهنجي جان تنهنجي حوالي آ، پر محبوب محمد جا قدم ڪونه ٻڌائينديمانء. تڏهن منهنجي آقا به فرمايو، لا يؤمن احدڪم مؤمنا حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين منهنجي سائين ڪريم صلعم فرمايو، تيستائين توهان جو ايمان ڪامل نه ٿو ٿي سگهي، جيستائين هر چيز کان وڌيڪ، پنهنجي جان کان وڌيڪ، ٻچن کان وڌيڪ، گهر واري کان وڌيڪ، مال کان وڌيڪ، توهان جي محبوب محمد سان محبت نه، تيستائين توهان جو ايمان ڪامل نه ٿو ٿي سگهي. الله پاڪ به چيو، النبي اوليٰ بالمؤمنين، الله پاڪ به فرمايو ته او منهنجا حبيب! ڪلمي وارن کي، ايمان وارن کي، مؤمنن کي تون پنهنجي جان کان وڌيڪ محمد پيارو آهين. باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي چئو انشاء الله ڏاڏي چئو باغ جنت ۾ محمد صلي الله عليه وسلم مسڪراتي جائين گي گرين گي ڦول رحمت ڪي انشاء الله هم اٺاتي جائين گي جب تڪ نه ڪٽ مرحوم سيد يثرب ڪي عزت پر خدا گواھ هي ميرا قائم ايمان هو نهين سڪتا وما علينا الا البلاغ المبين. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. جيڪي دوست پوئتي آهن انهن کي گذارش آهي ٿورو اسٽيج تي ويجهه ويجها اچن. هي هيا سنڌ جا مشهور ۽ معروف خطيب مبلغ اسلام حضرت مولانا سائين خادم حسين شر صاحب جن توهان اسان کي ايمان افروز خطاب ڪيو الحمدلله اسان توهان سمورن جي دلن کي منور فرمايو. هن وقت مان هڪ نعت جي لاء سنڌ جي مشهور ۽ معروف نعت خوان محترم جناب صفي الله پيرزادو کي گذارش ڪندم ته نعت پڙهن. ان کان بعد ۾ هن جلسي جا مهمان خاص شيرين بيان قاري القرآن حضرت مولانا قاري ڪامران احمد صاحب جن جو خطاب ٿيندو. سڀئي ساٿي محبت سان مديني واري سائين تي صلوات سنواري پڙهو. ايڪ اردو ۾ نعت اس ڪي بعد مختصر سو حديث جو شان ڏاڍا چئو سبحان الله ها جنهن به سبحان الله چئي آ اهو ويجها ٿي اچن ماشاءالله جنهن سبحان الله چئي آ جنهن نه چئي اهو ڀلي ويٺو هجي ماشاءالله جنهن سبحان الله چئي آ ماشاءالله ويجهو ٿي اچي جيترو قرآن جي ويجها ايندو الله جي رحمت نازل ٿيندا ڏاڍا چئو سبحان الله. هٿ مٿي ڪري چئو سبحان الله. الله سائين تنهنجي هٿ کي ڪنهن جي محتاج ڪونه ڪري وري محبت سان چئو سبحان الله. قسمت ۾ ميري.